وينداسين ته سڀني جا موٽر سائيڪل بسم الله الرحمن الرحيم. اڄ پريس ڪلب تي وينداسين، پنهنجو احتجاج رڪارڊ ڪرائينداسين ۽ انهي کان پوء جيڪو به لائحه عمل هوندو، جيڪي به اسان جا مرڪزي قائدين ٻڌائيندا، انهي تي عمل ڪنداسين ۽ اسان کي واپس هتي پريس ڪلب تي اچڻو آهي، ڊي سي آفيس ۾ اچڻو آهي. انهي ڪري مهرباني ڪري سڀئي جڏهن ٻاهر نڪرون تڏهن ڊسيپلين سان هلڻو آهي ۽ هڪڙي ڊگهي قطار ٺاهڻي آهي. هڪڙي ڊگهي قطار ٺاهڻي آهي ته جي ميڊيا کي خبر پوي ته جي هنن جا نمائندا جيڪي اسان جي وچ ۾ بيٺا آهن، خبرون پهچائڻ وارا جيڪي اسان سان گڏ بيٺا آهن، انهن کي خبر پوي ته اڄ جيڪو ملازمن جو سمنڊ اٿليو آهي عمرڪوٽ ۾ پنهنجي جائز حقن جي لاء ته انهي ڪري اسين وري به گذارش ڪنداسين ته اهڙو ڪو ڊسيپلين سان هلڻو آهي ته اتان کان وٺي اهو پريس ڪلب تائين جيڪا آهي اسان جي هڪڙي وڏي قطار هجي ۽ سڀئي اهي شهري ڏسن. سڀئي شهري ڏسن ته اهي ملازم ڇو پنهنجي حقن جي لاء ٻاهر نڪتا آهن. پوء اسان سڀني کي چونداسين ته اسان جا قائدين جيڪي هو اڳيان ايندا ۽ اسان جا قائدين اسان جي اڳيان جيڪا آهي هو اڳ ۾ جيڪو آهي واڪ ڪندا ۽ اسين سڀئي جيڪو ملازم آهيون هو انهن جا ٻانهن ٻيلي آهيون ۽ هو اسان جا وڏا آهن انهن کي اسين اڳتي اڳيان ويندا ۽ انهن کان پوء اسين سڀئي انهن جي پويان واڪ ڪنداسين ۽ اهڙي ته طريقي سان ريلي هلي ته اسان جو ميسيج اهو وڃي ته اهو ڪو پڙهيل لکيلن جي ريلي آهي اهو جاهلن جي ريلي نه آهي اهي سڀ پنهنجي حقن جي لاء روڊ تي آهن سراپا احتجاج آهي. Sindh employees alliance! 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 ملازم پينشن پاليسي! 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 سنڌ جي ملازمن جو معاشي قتل عام! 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 هڪ صوبو ٻه قانون! هڪ صوبو ٻه قانون! نعرن جو آواز جيڪا آهي اهڙو ته زور سان ڏيو جيڪي ڪيبنيٽ ۾ جيڪي اسيمبلي ۾ اهي ميمبر ويٺا آهن اسيمبلي ۾ انهن جو ڪن ٻڌي وڃن. هڪ صوبو ٻه قانون! هڪ صوبو ٻه قانون! هڪ صوبو ٻه قانون! ملازم پينشن پاليسي! ملازم پينشن پاليسي! ماڻهو سڀ جيڪي به اسان جا معزز آهن انهن سڀني کي گذارش ڪنداسين ته سڀ رڪشي جي پويان اچن، سڀ رڪشي جي پويان اچن، سڀ رڪشي جي پويان اچن. ملازم پينشن پاليسي! ملازم پينشن پاليسي! نعري جو آواز وڏي آواز سان ڏيو. دوستو مرڪزي قائدين جي سڀئي پٺ ۾ اچو. مرڪزي جيڪي قائدين اچن پيا سڀئي انهن کي پويان اچو. مرڪزي قائدين کي پويان پنهنجي نظم ۽ ضبط کي ڪامياب رکو. جيڪڏهن توهان کي هي ڌرڻو اسان جي اڄوڪي ريلي کي ڪامياب ڪرڻو آهي روڪ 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 ڀاء. توهان سڀئي پويان اچو آرام سان اچو ۽ ڀرپور جوش ۽ جذبي سان اهو جوش ۽ جذبو توهان کي قائم رهي. روڪ روڪ آرام آرام سان آرام سان. لائيو منظر ڏسي رهيا آهيو ته دوستو سنڌ اپلائي الائونس جا ملازم پنهنجي حقن جي حقدار ناهي ڊي سي آفيس عمرڪوٽ کان پريس ڪلب عمرڪوٽ تي پنهنجي حقن جي حقدار لاء ريلي نڪتي آهي سنڌ گورنمينٽ کي ٻڌائڻ چاهين ٿا ته اسان کي پنهنجا جيڪي حق ڏنا وڃن هن ۾ 45 سڀني کي چونداسين ته مهرباني ڪري روڊ جي پوئين پاسي اچو، روڊ جي پوئين پاسي، پوئين پاسي قطار ڊگهي ڪرو، لائين ڊگهي ڪرو، جيئن ته اهو توهان جو ڊسيپلين برقرار رهي. Sindh employees alliance! Sindh employees alliance! Sindh employees alliance! Sindh employees alliance! ملازم اتحاد! ملازم اتحاد! ملازم اتحاد! پينشن پاليسي! ملازم دشمن پينشن پاليسي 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 سنڌ جي ملازمن جو معاشي قتل عام سنڌ جي ملازمن جو معاشي قتل عام روڪ سنڌ جي ملازمن جو معاشي قتل عام روڪ سنڌ جي ملازمن جو معاشي قتل عام بند ڪريو. عاشق درياء. هل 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 هل. هڪ صوبو ٻه قانون. يا منظور يا منظور. هڪ صوبو ٻه قانون. يا منظور يا منظور. هڪ صوبو ٻه قانون. هڪ صوبو ٻه قانون. يا منظور يا منظور. هڪ صوبو ٻه قانون. ملازمن دشمن پينشن پاليسي. ملازم دشمن پينشن پاليسي. ملازم دشمن پينشن پاليسي. ملازم دشمن پينشن پاليسي. ملازم دشمن پينشن پاليسي. جاري آهي.